سلام سلام نايلما ميتيوب تحاتاتلتي خمين يخون كورات بيت السبي دحنا ديكم أنا دحنا أي إجابيري مسكن بللكم سلام إجابيري بزحلكم كورات وجناتي حصار منفساوي قدمي حزمت إنه منفساوي هوتي تبل سناي مكتتال سناي من دماغ يخون لكم كوراتي نأخذ لكم بسم آم وولد ومنفس قدوس أحد أملاخ آمين منفساوي هيوتي كما إيو قعزي ناب إيو من قدي كما إيو هيوتي ناب إيو من قدي أمدردو ويز سما إيو عدي موتو يخون ويز زلعالم زنبر سيقول ديو قزاي ويز تنسأي زخبر كما إيو هيوتي من إيو حسابي علماوي نابرا ديو سماوي نابرا زلو أبتلبي اندعي ناب إيو هيوتي ناب إيو قعزي نايب حق إيو قعزي ويس كم زمسألي بسرخة كما إيو منفساونتي زبصحني سماي ممللاس ديو سماي زبصحني ويس كالي صبوق قبرالني بزعما أملاخ انتاي أفلوطالني مس أملاخ منبار كما إيو اسكنو قاروني اكزابير نعاي حساب ديو ويس زناقر بحانساب ديه زفلطو ويس مسؤية زنبر اكزابير كام نفسين لعلي ديه زفقرو ويس نيمسالية زنورو يمثل ذكرو نيمسل زذكرو كرستنا ممثال ديو مخاندو أيكونن منفساوي هيوت كما إيو تجاجيدو يخون نتقمي ديه زتصلي ويس نأملاخ هفكرة نتقمي ديه زوم ويس نأملاخ ذكرة نابجزو زمتص نعدو ويس نسبات أفكرة مس أملاخ دو ويس مس سبات كزارب نسألو ديه ويس نوقي أنا زرابارب أمو كرستنا ممثال زيكونس مخان إيو أمو اتحقي فلتنا بحقي ننبرو شغلتا منفساو ميزي أتمثل أبزي ودي أني أخو كمسكنكاي تمسكن داولكو ولدك قبال أنا قبقاهو سلتي زغبرك علي كلنا حيويتا كمسكن حالب يفلي زغف لوريتا بعين محرتك تهمتكني كابابيلونا كان أنسوي قني نهتر صح كاباي علي خيو محرت كير غالي عيني يوري غالي من حنكا كريو وي بيتكو فوزي أفكري كيف ردكا محرت كير غالي بفقر رئيغا انت إلي يمو أنا كمسكنك كنك رايكلم دنك يسرحك أمسكنك عيد مسكن داولكو ولغاك بال أنا كبقعو سلتي زغبرك علي كلو ناعي قويتا كم مسكنا حالفة يفلين سبب لوريتا وعين محرت كات هميت كني كبابيلون نبكن أنسوي خني نهتر صح كاباي علي خيو عيني يوريك علي من حنكا كريو أنا عقمي باللين وعليك قلت سكا خبزة حلي ننبه نزو بمهلة قداسي بمهلة قداسي بزولة قداسي أمقدس كاقويمي فغرق على بيسم أمسكنك عيد أمسكن داو
ውለታ ክባል ኣነ ካብ ብቓኹ ስለቲ ዝገበርካለይ ኩሉ ንዓይ ጎይታ ካብ ምስገና ሓሊፈ የብለይን ዝኸፍሎ ውሬታ ብዓይኒ ምሕረትካ ጠሜትካኒ ካብ ባቢሎን ናብ ከነዓን ፀዊዕካኒ ንትርሳሕ ካባ ካባይ ኣልኻዮ ዓይነይ የብሪኻለይ ምድሓንካ ክሪኦ እዌ ነኺለ ኣለኹ ንሓቂ ክመስክር ክስውዕ ህይወተይ ከምቶም ዝሓለፉ ቅዱሳን ኣቦታተይ ናይ ዝዓለም ፍቕሪ ኩሉ ሓላፋ እዩ ንዓይ ዘሕሽንስ ምሳኻ ምንባር እዩ ተመስገነካይ ተመስገን ዳወልኩ ውለታ ክባሃል ኣነ ካብ ብቓኹ ስለቲ ዝገበርካለይ ኩሉ ንዓይ ጎይታ ካብ ምስገና ሓሊፉ የብለይን ዝኸፍሎ ውሬታ ኣሜን። ዘውደቕኹ ዘጥኹ ብኣፈ ቅዱሳነት ብርሃን መላእክቲ ይተኣረምለይ ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ኣሜን። ክቡራት ወገናተይ ክቡራት ተኸታተልቲ ቤተሰብ ዝኾንኩም ብጣዕሚ እየ ዘመስግን። ቤተሰብ ዘይኮንኩም ድማ ላይክ ሳብስክራይብ እናገበርኩም ሸር እናገበርኩም ቤተሰብ ኩኑ ኣስተያየትኩም ኣነፅ ዝኾነ ሓሳብኩም ኣይፈለየኒ ኣተዋውዕኒ ጀማሪት እየ ተዋውዕኒ ክቡራት ወገናተይ እና ንኽተዋውዕኒ ተስፋ ይገብር እጅ ክበሉኒ ክቡራት ወገናተይ ኣነ እውን ካብዚ ዝበለፀ ሒዛ ንኽመፅእ ንዓኻቱም ኣስተምሃሪ እዩ ኢለ ዝሓሰብክዎ ወይ ካብ ዝተምሃርክዎ ንዓኻቱም ይጠቅም ዝበልክዎ ቪድዮ ሒዘ ንኽመፅእ መበረታትዕኩም ኣይፈለየኒ ክቡራት ወገናተይ እና ኣተዋውዕኒ ና እግዚአብሔር ኣምላክ ብዓይኒ ምሕረቱ ይጠምተና ኣብ ቤቱ ንኽንፀንዕ እግዚአብሔር ይሓግዘና እመቤታችን ወላዲት ኣምላክ በረኸተ ኣማላድነታ ይፍለየና ናይ ኩሎም ቅዱሳን መላእኽቲ ቅዱሳን ነቢያት ቅዱሳን ጻድቃናት በረኸቶም ጸሎቶም ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን እና ክቡራት ወገናተይ ኣተዋውዕኒ ክብለኩም ይፈቱ ሳብስክራይብ ዘይገበርኩም ድማ ሳብስክራይብ እናገበርኩም ቤተሰብ ሁኑ ኣተዋውዕኒ ወገናተይ ኣተዋውዕኒ ክብለኩም ይፈቱ ናብ ካሊእ ቪድዮ ክሳዕ ዝመፅእ ስሰናይ ንዓኹም ክቡራት ወገናተይ ባይ